منهنجو نالو آ هيتل نرسنگهاڻي. منهنجي اسڪول جو نالو آ Sindhu Kiran societies English medium school. مان هڪ بيت ٻڌائيندس. هڪڙي هئي ڀاڻي، هڪڙي هئي ڀاڻي، سنانگ جي هئي ناڻي، سنانگ جي هئي ناڻي، سادي ڏيڏر جي هئي ڏاڏي، سادي ڏيڏر جي هئي ڏاڏي، سڪٽي جي هئي ڪاڪي، سڪٽي جي هئي ڪاڪي، سچيتي جي هئي چاچي، سچيتي جي هئي چاچي، ربوري جي هئي ڀيڻ، ربوري جي هئي ڀيڻ، رسي جي هئي سيڻ، رسي جي هئي سيڻ، سپوپڙ جي هئي پڦي، سپوپڙ جي هئي پڦي، سماڪولي جي ماسي، ماڪولي جي ماسي، سا هئي سيڻ جي هئي سس، سا هئي سيڻ جي هئي سس، جنهن کي هلي نه ڪنهن جو وس، جنهن کي هلي نه ڪنهن جو وس. هڪلاني هئي سياڻي، هڪلاني هئي سياڻي، جنهن جي هئي اباڻي، جنهن جي هئي اباڻي، اهڙي هئي اباڻي، اهڙي هئي اباڻي. Thank you.